জোহরের দুই রেখাত সুন্নত নামাজ কিভাবে আদায় করবেন এবং কোন সুরা দিয়ে পড়বেন নিয়ত কীভাবে করবেন আপনাদেরকে প্র্যাকটিক্যাল আমি আজকে আপনাদেরকে দেখাবো জোহরের দুই রাকাত সুন্নত নিয়ত কিভাবে করব। জোহরের দুই রেখাত সুন্নতে মক্কাদার নামাজ আদায় করতেছি আল্লাহ আকবর আল্লাহ বাউ سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم، قل أعوذ برب الفلق. من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سَمِيَ اللَّهُ لِمَنْ حَمِدَ رَبَّنَا لَكَ الْحَمْدَ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واختني وعافني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. امين بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس. الذي وسوس في صدور الناس من الجنة والناس الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم, سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى, سبحان ربي الأعلى. الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله أكبر سبحان ربي, سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. আলহামদুলিল্লাহ জোহরের দুই কাজ সুন্নতি মহ্কাদার নামাজ কিভাবে আদায় করতে হয় আপনাদেরকে প্র্যাকটিক্যাল দেখালাম প্রিয় মা বোনেরা আপনারা এইভাবে জোহরের দুই রেখা সুন্নতি মহক্কাদার নামাজ আদায় করবেন আল্লাহ তালা আমাদের সকলকে জেনে বুঝে আমল করার তৌফিক দেন করুন আসসালামু আলাইকুম উল্লাহ বারকাত